quería decir. This is
ذکر اچ زبان دا ہلنا بہت ضروری ہے. صادق امام نے ایک شخص نے سوال کیتا ہے ثواب ہے. اے جڑی ایک رات سوتے ہو
کنہ کے ثواب ملے. معصوم فرمایا کائنات دے گناہگاراں دے گناہ اکٹھے کیتے جان. کائنات دے گناہگاراں دے گناہ اکٹھے کیتے جان او گناہاں نوں اس رات دی نیکی ایویں کھا جائے گی جویں اگ سکی لکڑ نوں کھا جاندی. ایلی دیاں نیکیاں پھر بڑھ جان گیاں. جڑا بندہ جاگدا بیٹھے ہیں پھر بڑھ جان. اتنی نیکی ہے اس رات دے سمن دی. بندہ بڑا سیاح جا اس آخر بادشاہ اتنی نیکی تے تسی کی کرنی تسی تو خود سوا تسی تے آپ سوا ہو تسی کی کرنی ہے تواڈے کس کام میں. معصوم فرمایا گل سوادی کیتی ہے کام تینوں میں دس دینا جتھے عدل دا ترازو تلنا ہے اگر اوتھے کھلو کے بھی علی آکھے میرے شیعہ نوں روکو نہیں کسی کی طاقت جرت نہیں اتنے کوئی آخ جائے تو کدھر چلے علی اتنے لیکن علی یہ کرنی نہیں میں عادل ہوں میں ظالم نہیں. اگر میں اتنے اپنی حکمرانی اینڈ کی جا گئی اتنے حکمرانی دکھائی چلو گا اپنا علی کی منی پی ہے اج علی نے اپنے لگامنے اور کہڑے لگامنے میں جو کرنا ہی نہیں ہے ساری نیکی کٹھی کر کے اوتھے رکھ دینی ہے اور پاسے ہو کے میں اعلان کر دینا میرے منن والا جیسا بھی ہے جتنیاں گھٹن پوچھن دی لوڑ نہیں ہے تو پوریاں کرو تے ڈوری جا. طاقت ہی نہیں کسی کی ضرورت
پوچھا کہ مولا پھر دسو اجر کیا دسیا؟ معصوم فرمایا غور نال سن، جڑی زبان ساڈے ذکر چ اتنا اچھی بول دی ہے 70 قدم تو گزرے نہ بندہ سنتا ہے، اے زبان 14 دے ذکر چ بولدی پئی ہے. آدی فرمیندن غور نال سن، اساں اجر دینے ہاں. 70 قدم تو گزرتا بندہ سنے، اے زبان 14 دے ذکر چ بولیں دی پئی. آدی فرمیندن ساڈے ذکر چ بولن والی زبان جڑے ویلے قبر چ جاسی تبھی سے قبر بند ہو جاسی. منکر تے نکیران سوال کرے سن، پھر میں صادق کا دسنا او زبان نہ بولے سی جواب، یا میں صادق دے سا یا پچھو زیادہ علی بول کے جواب. بولے آقا، اللہ تیری عبادت قبول فرمائے، تے تے بہانہ ہی بڑا سوال ہے. شبیر دی صفے ماتب تے آن کے بہانہ بہت بڑی بات، بیٹھ کے درود پڑھ لیں اس تو بھی زیادہ مقام مل گیا، بیٹھ کے بول بنے اس تو بھی زیادہ مقام مل گیا، انہاں دے دکھ چ آئے کر دیں اس تو زیادہ مقام، اگر اکھ وس جائے پھر اس تو بھی زیادہ. قدیم کے سنن والے بیٹھے ہو بچیاں دی زندگیوں نے، کربلا توں شام دے راہ دے وچ 2 منٹاں دی تمہید، منٹ 15 تو میرے بچتے پے. وہ ایک شہر ہے قبلا جس کا نام ہے حرام، غالباً یہ دمشق تو 15-16 منزل پیچھے، یہ بہت پرانا شہر، اتنا پرانا شہر ہے قدیم دس سنن والے بیٹھے مکھن والی سے بندہ آ کے میں ذاکر ہی منو امنی تو پر اتھے. ہاں ہاں تھوڑے بچے ہی بات پتا لیا زندگی سے کٹ ہو جائے، ہزار سالوں میں اس نگری نہیں ہزار سال. یہ قبلہ اتنا کو پرانا شہر ہے کہ جناب نوح دا جڑے ویلے طوفان آیا تے ختم ہویا، پھر اللہ دا نبی اس شہر چ رہن واسطے آیا. اے جناب ابراہیم جڑے ویلے اگ گلزار ہو گئی، پھر نبی بھی اس شہر میں بیٹھے رہن واسطے آئے. اتنا پرانا شہر. اچھا اس شہر کے بھی داخل ہو شروع آغاز دے بیچے ان کے جدید دورے موٹر وے ہے اس پاس سے نہیں لے کے جاندے، اے پرانے زائر کو جڑے کو بیٹھے یہ یقین نہیں گئے جڑے اپنی ٹیکسیاں سے پیدل جانتے سن، ہوں تو پھر جدید دور ہو گیا. ویسے 12 دفعہ تے زوار آتا ایک بار ہی نہیں آتا. اس شہر سے قبلہ شاہ جی داخل ہو نا شروع آغاز دے وچ ایک روزہ آندا ہے یحییٰ الرحمٰن. یہ یحییٰ جناب عیسیٰ کی امت کا بندہ ہے، قسموں کے تبھی، لیکن یہ عبادت گزار بہت زیادہ ہے، یا اتنا کہ عبادت گزار ہے اس نے اپنے گھر دے وچ ایک وکھرا کمرہ بنایا عبادت واسطے، جڑا اس کا مکان ہے شہر کے درمیان اچھی جا ٹیلا، اس ٹیلے دے کتے اس کا گھر، اس کے گھر تو سارا شہر نظر آتا. یہ یاد میں دل تو باہر تو ڈھلیا، میں اس کمرے سے جتنے بکھریاں بیٹھ کے
عبادت کرتا ہوں. اس کمرے چ بیٹھے ہاں اپنے نبی کی کتاب کھولی, بس تمہیں ہو گئی. شادی آدھا میں پڑھنا شروع کیتا, دو چار منٹ گزرے پڑھ دیا, ادھروں ہوا کا ایک جھونکا, اس جھونکے نے پانچ سات برت کے پرت جو کچھ میں پڑھ رہا وہ تلیا گیا. اللہ سے نہیں کرے ادھر جہاں برکہ اتنی آیا میری اس برکے سے نیلا پائی تھی سمجھ تو نظارا ایک مکان ہو جاسی. ادھر جہاں ورکا میرے بالکل سامنے آیا اس ورکے سے میری نگاہ پائی. ادھر اس نے اتنے لکھے ہوا جہاں آخری نبی ہو سی اس نبی دے بارہ مسیح ہو سی وہ نبی تے اندے بارہ مسیح انہاں خدا اتنی طاقت دے سی انہاں دا دھاڑ جتھے بھی ہوئے پرواہ نہیں. اگر انہاں دا سر دھاڑ دے بغیر قرآن پڑھنا چاہے وہ پڑھ سکتا ہے. واہ تہاڈی سمجھ تے صدقے جاواں بھلا ہوئے بھائی تہاڈا. میں بسم اللہ میں بڑی جلدی تمجید اللہ موقع چھوڑی میں بالکل کدی کسی کا ٹائم کھاتے عادت ہی نہیں. اگر وہ کسی نال بولنا چاہے وہ بول سکتے. یا یاد آ میں پڑھ کے تے پریشان ہو گیا حیران ہو گیا اور پاگل طرح آپ گلا کر لگ پیا اپنے آپ نال بولن لگ پیا یہ کیویں ہو سکتا ہے کٹے ہوئے سار ہوئے تو بولے نہیں نہیں یہ غلط ہے کٹیا سر کیویں بول سکتا اپنے نال گلا کر. پھر میں نے خیال آیا تو اپنے آپ کو آتا لانتی بنتا پہ کتاب تیرے ہی نبی دی میری مجلس پوری ہو گئی جڑے بندے سانس کی محنت سے سید آتے تھے
میں ممبر تے کھلوتا میں بیماری دے بعد اتنے سفر نہیں کرے گا میں واسطہ کل بھی سارا دن سفر رات پیچھے مولا چلو پوری ہو گئی ڈھول وجنے شروع ہوئے آواز تیز ہو گئے ادھر جڑے ویلے ڈولان دے آواز بالکل تیز ہو گئے بابا جی سچر تھوڑی نظر کرتا ادھر اس ویلے دل خیال کیتا ہے پہلے پتھر تھا یہ ڈھول کتوں پہ بھائی پیچھے آ کے پتا کرے سا اس گل تے غور کرے سا کٹیا سار بولیند ہے یا نہیں بولیند ادا میں کتاب بند کر دیتی لو جی تمہید مک گئی جڑے منگن آئی بیٹھے ہو ادا محفوظ جات تے کتاب اجے رکھی نہیں رکھدا پیا یا میرے کن سے اچے آواز اچ آواز آئی باغی دیاں بھینا آ گئی دل نرم ہو جائے دل نرم ہو جائے تا ہے کسے غم وچ نہ رو میں اپ وسے تے منگی مصائب وچ فقیر بن جایا تا باہر جڑا وڈا بھی نواب ہے نواب بن جا کوئی فرق نہیں مصائب وچ فقیر بن جا اپنی زندگی دی کہانی دیکھی تیرے سامنے باغی دیاں بہناں کہ آدم میں جلدی نہ کتاب رکھ چھو اور میں دروازہ کھولیا ادا اچھی جاتے گھر آئی تو پہلی نگاہ میری بازار چپئی ہے ہو سکے تھے معافی دے نا سطر ملی کوئی نہیں ہاں نکلا مارے نالا دا کر نہیں میں دیکھ جا بندہ تے ملی کوئی نہیں ممبر تے ہاتھ رکھے بیٹھا نہیں تو میں ضرور بدلنا ادا پہلی نگاہ بازار چپئی ہے یہ ادا میں ڈٹھا ایک رسی چ میں نو کئی گل سدھی کی دیے ادا پیار اتنا نکلنا لا پوٹ دا
ਚੁੱਕਾ ਈ ਏ ਮੇਰੀ ਕਾਰੀ ਦੀ ਕੰਡ ਤੇ ਨੀਂਦ ਪੈ ਗਈ ਹਲਾ ਕਾਰੀ ਦੀ ਕੰਡ ਤੇ ਨਾਲ ਇੱਕ ਪੱਛੀ ਏ ਜਿਹਨੇ ਗਾਲੇ ਤੇ ਬੜੀ ਤੰਗ ਰੱਸੀ ਏ ਹਲਾ ਏਡੀ ਤੰਗ ਰੱਸੀ ਏ ਪੱਛੀ ਬੁਰੇ
ਮੈਨੂੰ ਸੁਣਨਾ ਹੈ ਜਿਹੜੀ ਨੇਕ ਦੁਆਈ ਦੇ ਲਿਖ ਰੱਖ ਇਹ ਬਹਿਰਾ ਦਾ ਮੈਂ ਬੀਬੀ ਦਰ ਤੁਰ ਪਿਆ ਲਈ ਨਾ ਮੈਂ ਡਿੱਠਾ ਪੰਜ ਸੱਤ ਸਫਾਈਏ ਜਿਹੜੇ ਪਿੱਛੋਂ ਗਏ